اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ہیو یا کیوم۔ السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو کاڑا اینیمل ٹی وی تے میں تہاڈا دوست محمد ساجد۔ دوست آواز سے اج خوبصورت بوری پنج کلیاں دوسرا وارا تیار ماج دی ویڈیو لے کے حاضر ہویاں۔ دوستاں اگر ریکویسٹ ہے کہ اپنے اس چینل نو سبسکرائب لازمی کرنا اور بیل آئیکن دا بٹن ضرور پریس کرنا تاکہ اچھی اور بہترین ویڈیو دا نوٹیفیکیشن دوستاں تک جلدی اور بآسانی پہنچ سکے۔ ماشاءاللہ بڑی خوبصورت دوستو پنج کلیان بڑی بریکیاں والی باڈی، بڑی دوستو یہ خوبصورت بڑی سونی ہے۔ قد وچ ماشاءاللہ، ویل وچ کافی خوبصورت ہے، تھوڑے جے سنگ سادہ رکھدی، باقی نسل ذات وچ بالکل اچھی اور بہترین ہے۔ ماشاءاللہ چٹیاں اکاں، منہ تے چین چیر اور پوری دوستو پنج کلیان ماشاءاللہ بڑی خوبصورت۔ دوستو دوسرا وارہ کنفرم تیار ہے، دن تقریباً 8 تو 10 دن کٹ دیئے، اور جیڑی پچھلے وارے دودھ دی بائی اور گارنٹی دین دے نے، یا جیڑا کہ انہیں چوائی کیتا ہے، گارنٹی تو کوئی نہیں، چوائی کر دے رہن جیڑی، وہ تقریباً بچے نو چھاڑ کے 14 تو 15 کلو پہلے وارے کر دے رہنے۔ اس بارے تقریباً بھائی اور دستے نے کہ بچے نو چھوڑ کے تقریباً یا بچے سمیت 18 لیٹر ماج دودھ دے سکتی ہے۔ باقی جانور تہاڈے سامنے ماشاءاللہ بہت ہی خوبصورت۔ دوستو دی قیمت دی گل کریے، ڈیمانڈ 3 لاکھ، فائنل 2,80,000۔ باقی انشاءاللہ حاضر موقع پیار محبت ہو جاسی۔ 3 لاکھ بھائی اور ڈیمانڈ کردے نے، 2,80,000 دا فائنل ہے۔ باقی ویرل تسی چیک کر سکتے ہو، تھن بڑا خوبصورت ہے، جوٹی بڑی زبردست پشم والی ہے۔ ٹھیک ہے دوستو، پسند کر کے خرید سکتے ہو۔ ملدا ہے اگلی ویڈیو چ، اجازت دیو، اللہ حافظ۔